بېلگىيە يېشىللار پارتىيەسىنىڭ پارلامېنت ئەزالىرىدىن سامۇئېل كوكولاتى ۋە ۋوتېر دې ۋرەن قاتارلىقلار خىتاي ھاكىمىيىتىنىڭ ئۇيغۇر رايونىدا يۈرگۈزۈۋاتقان زۇلۇملىرىنى ھەل قىلىش چارىسى دېگەن تېمىدا 35 بەتلىك دوكلات تەييارلاپ، بېلگىيە ھۆكۈمىتىنى خىتاي ھاكىمىيىتىنىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان زۇلۇمىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېلان قىلىشقا، ياۋروپا ئىتتىپاقى بىلەن خىتاي ئارىسىدىكى سودا كېلىشىمىگە قارشى چىقىشقا چاقىرغان. چاقىرىقتا يەنە ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگەككە سېلىنىش مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلغان بولۇپ، بېلگىيە ھۆكۈمىتىنىڭ بۇ مەسىلىگە جىددىي قاراپ، ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەك كۈچى ئارقىلىق ئىشلەپچىقىرىلغان تاۋارلارنى ئىمپورت قىلىشنى چەكلىگەنلىكىنى تەلەپ قىلغان. بېلگىيە پارلامېنت ئەزالىرى بۇ چاقىرىقنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ۋەكىللىرى بىلەن بىرلىشىپ يازغان بولۇپ، ئۇيغۇرلارنىڭ نۆۋەتتە مىللىي ۋە دىنىي كىملىكى تۈپەيلىدىن مىسلى كۆرۈلۈپ باقمىغان زۇلۇمغا ئۇچراۋاتقانلىقىنى، خىتاي ھاكىمىيىتى تەرىپىدىن بىر پۈتۈن مىللەت سۈپىتىدە يوقىتىش نىشانى بولۇۋاتقانلىقى دەلىل-ئىسپاتلار بىلەن ئوتتۇرىغا قويۇلغان. ئامېرىكا تۇنجى بولۇپ ئۇيغۇرلارنىڭ ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغانلىقىنى قوبۇل قىلغانىدى. بىر قىسىم تۈرك ئاكادېمىكلىرى خىتاي ئەلچىخانىسى ئالدىدا ئائىلە نۆۋىتى قىلىۋاتقان ئۇيغۇرلارنى قوللاش مەقسىتىدە 11-فېۋرال خىتاينىڭ ئەنقەرەدە تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى ئالدىدا ئاخبارات ئېلان قىلدى. ئەلچىخانا ئالدىدىكى ئاخبارات باياناتىغا ھاجى بايرام ۋەلى ئۇنىۋېرسىتېتىنىڭ ئوقۇتقۇچىلىرىدىن ئىلياس دوغان، ئابدۇرېشىت جېلىل قارلۇق، تەۋفىق ئەردەم ۋە قىرىققالە ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى چاغاتاي سارىپ قاتناشتى. ئىلياس دوغان بۇ يەردىكى سۆزىدە خىتاينىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇشىغا سۈكۈت قىلغانلارنى تەنقىدلەپ، ئۇلارنىڭ سۈكۈت قىلىشى كەلگۈسىدە بىز تارىختا جاۋاب بېرەلمەيدىغان شەرەپ مەسىلىسىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ، دېدى. مەتبۇئاتلارنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى خىتاي جازا لاگېرلىرىغا ئېلىپ كېتىلگەن ئۇيغۇرلارنىڭ گۇۋاھلىق ۋىدىيولىرىغىمۇ تۈزۈك ئورۇن بەرمىگەنلىكىنى تىلغا ئالغان ئىلياس دوغان ئەپەندى، ئەنقەرەدە پائالىيەت قىلىۋاتقان توققۇز ئۇيغۇرنىڭ توسقۇنلۇقىغا ئۇچرىغانلىقى، ھەرىكەت قىلىشقا رۇخسەت قىلىنغان. ئۇ نامايىشچىلار توسۇۋالغان كىشىلەر ھەققىدە باش تەپتىش مەھكىمىسىگە ئەرز قىلىدىغانلىقىنى بايان قىلدى. خىتاي ۋىرۇسىنىڭ مەنبەسىنى تەكشۈرۈۋاتقان دۇنيا سەھىيە تەشكىلاتى ۋەكىللەر ئۆمىكى مۇتەخەسسىسلىرى خىتاينىڭ يۇقۇمنىڭ قانداق ۋە قاچان تارقىلىشقا باشلىغانلىقىنى ئېنىقلاشقا ياردەم بېرەلەيدىغان دەسلەپكى كېسەللىكلەر توغرىسىدا خام ئۇچۇر بىلەن تەمىنلىمىگەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. ۋال كوچىسى گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، دۇنيا سەھىيە تەشكىلاتى ۋەكىللەر ئۆمىكىنىڭ ئاۋسترالىيەلىك ۋە دانىيەلىك ئەزالىرىنىڭ بىلدۈرۈشىچە، خىتاي دائىرىلىرى 2019-يىلى 12-ئايدا يۇقۇمنىڭ دەسلەپكى باسقۇچىدا بايقالغان 174 ۋۇخەن ۋىرۇسى ۋەقەسى توغرىسىدىكى سانلىق مەلۇماتنى ھەمبەھىرلەش تەلىپىنى رەت قىلغان. دۇنيا سەھىيە تەشكىلاتى ۋەكىللەر ئۆمىكى خىتاي دائىرىلىرىنىڭ ئۇلارغا ئۆزلىرىنىڭ خۇلاسىسى ۋە سانلىق مەلۇمات ئانالىزىنى بەرگەنلىكىنى، ئەمما يۇقۇمنىڭ بېشىدىكى تۇنجى ۋەقەلەرگە ئائىت خام ماتېرىياللارنى ھەمبەھىرلەشنى رەت قىلغانلىقىنى ئېيتتى. ئامېرىكا خىتاينىڭ ئەنگلىيە BBC شىركىتىنىڭ دۇنيا خەۋەرلىرى پروگراممىسىنى ئاڭلىتىشنى چەكلىگەنلىكىنى ئەيىبلەپ، خىتاي ئۆز پۇقرالىرىنىڭ ئىنتېرنېت ئالاقىسى ۋە تاراتقۇلار بىلەن تولۇق ئۇچرىشىشىغا يول قويۇشى كېرەك، دېگەن. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقى باياناتچىسى نېد پرايس 11-فېۋرال بۇ ھەقتە سۆز قىلىپ، خىتاينىڭ بۇ قارارىنى قاتتىق ئەيىبلىگەن ھەمدە خىتاي دۇنيا بويىچە خەۋەرلەر ئەڭ قاتتىق كونترول قىلىنىدىغان، ئۇچۇرلار ئەڭ كۆپ قامال قىلىنىدىغان، ئاخبارات ئەركىنلىكى بولمىغان بىر دۆلەت. كىشىنى ئەندىشىگە سالىدىغىنى شۇكى، خىتاي ئۆز دۆلىتىدە ئاخبارات ئەركىنلىكىنى چەكلىگەن بىلەن، چەت ئەلدىكى ئاخبارات ئەركىنلىكىدىن پايدىلىنىپ، ئۆزىنىڭ ساختا تەشۋىقاتلىرىنى كەڭ ئېلىپ بارىدۇ، دېگەن. يەنە بىر تەرەپتىن، خوڭكوڭ رادىيو تېلېۋىزىيەسىمۇ BBCنىڭ دۇنيا خەۋەرلىرىنى ۋاقىتلىق توختاتقانلىقىنى ئېلان قىلدى. ئامېرىكا دۆلەت بىخەتەرلىك مىنىستىرلىكى پاناھلىق ئىلتىماسى ئۈچۈن مېكسىكىدا ساقلاۋاتقان 25 مىڭ پاناھلىق تىلىگۈچىنىڭ بۇ دۆلەتكە قوبۇل قىلىنىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن ئۇنىڭدىن ئىلگىرى دونالد ترامپنىڭ 2019-يىلى يولغا قويغان ئوتتۇرا ئامېرىكا دۆلەتلىرىدىن ئامېرىكىغا پاناھلىق تىلىگۈچىلەر ئۈچۈن مېكسىكىدا تۇرۇش دەپمۇ ئاتىلىدىغان كۆچمەنلەرگە قاراپ چىقىدىغانلىقىنى قوغداش كېلىشىمنامىسى ئېيتقانىدى. ئىچكى بىخەتەرلىك مىنىستىرلىقى يازما باياناتىدا، كېلىشىم قارمىقىدا مېكسىكىدا قېلىشقا مەجبۇرلانغانلارنىڭ تەرتىپى باشلىنىدۇ. ھازىر بۇ دائىرىدە پاناھلىق تىلىگەن 25 مىڭ ئادەم بار، دېگەن. بۇ باسقۇچنىڭ 2-ئاينىڭ 19-كۈنى باشلىنىدىغانلىقى بايان قىلىنغان باياناتتا، ۋۇخەن ۋىرۇس يۇقۇمى سەۋەبىدىن 6-ئايدا توختىتىلغان پاناھلىق ئىلتىماسنىڭ قايتا قوزغىتىلىپ، ئىلتىماس ئىشلىرىنىڭ توردا ئېلىپ بېرىلىدىغانلىقى بىلدۈرۈلگەن.